تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 761. در این برنامه منصور صارمی، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در مخالف سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 761 تکنوازان.